الله الرحمن الرحيم. Waraabbiin kun maktabaa Biiftuu Islaamaarraahii isiniif dhihaata. مسائل الجاهلية التي خالف فيها رسول الله صلى الله عليه وسلم أهل الجاهلية، للشيخ محمد عبد الوهاب رحمه الله. درسي خن أفان روموتين ديبسي خن خني الشيخ حسن عبد اللاتي. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. إنه من يهد الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله وصفيه من خلقه وحبيبه، صلاة ربي وسلامه عليه. أما بعد، إن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد، فيقول الله في محكم كتابه: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة، وخلق منها زوجها، وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الناس اتقوا الله وقولوا قولا سديدا، يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، إخواني وأخواتي في الله، دروس سلسلة ما جرت من يوم الجمعة، سلسلة ما جرت كيس جر مثلا ما كتاب نرت والقين نكار يقل رسالة جدمت مسائل الجاهلية، المسائل الجاهلية رسالة جدمت يقل بإذن الله. رسالة دوب أخواننا رسالة قيمة، بل كتاب أما رسالة سندر سلام طويل الزمان قرامو درتراتك أزمانو دوبا ورد إن قد ويترت والمرء أن رسالة نرت أكيك جزاهم الله خيرا، لأنه ما ويتفدو بيت من رسالة لا من أهم الرسائل فيرو أما جروا في زمن أما جروا كان كيسة برباچل تراتك، بل تئر برباچل تراتك كمسالان كيسة ولترفتدوب مسائلكم أرض تنجمو مسألة مسائلة جميع قدني سيقة المنتهى الجموع مفاعيل جاهلية تركبهم تدوب المسائل الجاهلية، جاهلية لن قبل بعثة النبي عليه الصلاة والسلام وأن من الرتر وأن الرتر تدوب شيء رحمه الله مسألة إبتك في ديدمي سدد كيستفي مسألة إبتك في ديدمي سدد سمى عليه جاهلية وخالف النبي عليه الصلاة والسلام، وان دران جاهليان الرتر قبل بعثة النبي كرسول الإرقامين در رسول ويترف الرد خلافه فالله إساني دلي مسألة أكسيسا قبة الكوفي دي دمي سدد في دشين رحمه الله. أخواننا رسالة دوباكم بيت النمي جمعي قد رسالة ولتك الشيخ محمد بن عبد الوهاب رحمه الله غني عن التعريف، كتاب النساء في دراسة كتين تتين تكيسة الله تكرام تراجم نساء الله وان جدنين عند طلبة العلم وعامة الناس كالشمس إذا طلعت. إذا دوب أخواننا كتاب نكون، أما رسالة الرسالة مهمة جدا جدا، بل أكا تأمل قدينا من تنتلي لالو قبراتك رسالة دوب بإذن الله تبارك وتعالى ويتكران أكيد تكران. أولا دوبا سر وان بات أخواننا ولما جلاد فازيا قالوا أسباب تكبير على الأمة الإسلام زمن أما جركنا جماهير أن كفر سيسني دي. وبذلك أما اللي وان نمني الرجل ويترسائل الجاهلية جدا نمني وان فقط وانما نمني جاهلات الله اندلق بل وان أرجن نما علمي تفركس أما ور أهل العلم وفين جد كمسألة أسرتكم جد رسول خلاف دلق بل جهريا در بهني أمام الناس أمتك يست دلقا والنبي يخالفه عليه الصلاة والسلام. دوب كتاب أخواننا مسائل قابيدة كتكابة كذيزنينو دليل يو إرتب فدوب واقع في وانما كيس جرو في زمن أما وان كيس جرو أخواننا أكما أرقا جرتن عالم الإسلامي عالم الإسلام أما المسلمون في قطاع الأرض ما لذا جرو في حالة كمرة جرو أرقا جرتن. إذن دوب جاهلية نسبة سياقلوا إلى الجاهلية قبل بعثة النبي عليه الصلاة والسلام. ما للرترني رسول والتدف مال جدين. أولا قبل كل شيء حديث إمام المسلم وبيسجل حديث صحيح وان جدين إمام المسلم رحمه الله ويقول النبي عليه الصلاة والسلام إن الله نظر إلى أهل الأرض عربهم وعجمهم فغضب عليهم. عربي لور لفرجلك لفرقبتك يروزا جرلال إرت دلنا إلا قلة من أهل الكتاب وابقم ور أهل الكتاب بقايا أهل الكتاب. قاب صندوق ربين تبارك وتعالى أنبياء دران إرقامات تتفتر عن الدانجد. بعث الله محمدا عليه الصلاة والسلام لتحقيق مصلحة العباد. دوب رسول ويتلفظ في أمة كذب تجرسا وان جدين أول الأمر وان جدين رسول عليه الصلاة والسلام بعثت أن أتم مكارم الأخلاق والنمان إرقميه مكارم الأخلاق أخلاق دينا قدارية كبوتو. ويت رسول لفظ فدوب عليه الصلاة والسلام إرقمي أمتك إسلام به. أخواننا جاهلية العرب والعجم وأنا رجلا رسالان دوب والرسول لسانين خلاف الراد بتي أكذبت به. بقايا من أهل الكتاب صندوب والروتا هفجر بقايا من الناس والرهق الرجل والروتا كسيسا نرى ور عربا في أهل الكتاب يهودا ونصارى اللجل ور لف رسول كيسان ارقم كيس جردوبا ورسن قرين ثاني ور ولي قلان عموما حنفيا دين إبراهيم الرجل قرين ثاني ور أهل الكتاب كتابين أهل الكتاب توراة إنجيل توراة فرتين أكسين تادت تدلم إنجيل يوكان توراة والروت سنرى قريدوبا أرمني أكما بيتا سوق الجاهلية قبل بكت ولتدفني أفدادا بكسلا رب فارزا فارزا ربي وانجدين فاذكروا الله كذكر آبائكم وشد ذكرا كيستو مواسم قبني ويتيروه لدي قبن كيرت والغين بكت والغين دوب سوق أكاذا جرانين تمكا جرت الراتك yoo achitti wal gayan uf qaadanii wal qaadanii qabiilaa fi biyyaa fi gandaa wal qaadan warroota faallaa isaanii jiru duuba yeroo sanitti Qusayy ibnu Sa'daantu irraa tokko Makkaatti wayta isaan walii galan gorsuu ture tawxiidaan gorsuu ture Hanafiyyaarra ture siyaa galuu Qusayy ibnu Sa'daan warra sanirraa Zayd ibnu Amr irraa tokko Zayd ibnu Amr warroota akkasirra jiru waraqata ibna Nawfal irraa tokko warra akkasiisantu keessa jira duuba akhwaananaa warri irra jiru baqaayaa diinu Ibraahiim alayhi salaatu wassalaam alhanafiyya warra santu irraa tokko warra baqaayaa warra diinaa nasaaraatii fi nasaaraa harkaa qabutu keessa jira saniin alatti duuba arabni akka jirtuun jaahiliyya irra turte رسول ويتدف خلاف دوب عليه الصلاة والسلام. يقول الشيخ دوب كتاب أكتقارنا لا قال الشيخ محمد بن عبد الوهاب رحمه الله تعالى هذه أمور خالف فيها رسول الله. صلى الله عليه وآله وسلم ما عليه أهل الجاهلية كتابيين والأميين بما أغنى للمسلمين عن معرفتها، بما لا غنى للمسلمين وأنما مسلمات إراد روم دندن عن معرفتها وانسا بكرة. وان جدين دوب شيء رحمه الله مثلا ثم مسألة جاهلية رسول التين خلافة يتدف مالي مثلا صندوب سؤالة تكتكم في دشين رحمه الله. هذه أمور تني أمري واحد أم أمر سياقل أمور جم أمر أمور جميع غدن خالف فيها اتين خلاف رسول الله صلى الله عليه وآله وسلم رسول ربي ما عليه أهل الجاهلية والرهال الجاهلية واندترا جاهلية دوب أخواننا الكتابيين والأميين أسر وان فدتن دوب نمني يو ما علم حق هركا قبو يو قديس جاهلية كجرم. أهل الكتاب اللي وان جدنين الكتابيين والأميين الأميين وان جدنين نسبة إلى الأم هذا التركسل من لا يعرف شيئا نمه من برتين كأكدلتين جر مما لا غنى وان درمان انتهي للمسلمين نما إسلامات الكف عن معرفتها بيكر إران دروما لأنه رسول عليه الصلاة والسلام ويتأرقم سنة في دينان ارقم لا بد بدي سيتي في وانسان درى دابت وبوستي بيكو قبل حتى يظهر الحق. وان جد دوب شيني فالضد يظهر حسن الضد وبضدها تبين الأشياء شريسا دليل فتشيني وان جدين فبالضد وان فالله سيتين يظهر الحسن الضد والنف فالله تأتين لالتتك وان فالله سيجرون ملتك وبضدها تبين الأشياء وان فالله سيتين والنهين اللين باطلان نمائف مثلا يو باطل أرجت حسني حقاتي في بريد ما حقا ويتسن أرجت يو باطل أرجت أكيني باطل لكن هما يو كان بداته حقام بيت فهم فيها وأشدها خطورة فهم دوب جاهليا ما فيها وانسان كيسترا وأشدها خطرا وأن أكمل إربده عدم الإيمان بالقلب بما جاء به الرسول فإن أضيف إلى ذلك استحسان ما عليه أهل الجاهلية تمت الخسارة كما قال الله تعالى والذين آمنوا بالباطل وكفروا بالله أولئك هم الخاسرون. وان إيقلين دوب شيء رحمه الله ما عليه الجاهلية عموما ولي قلان جاهلية مال بترا مالين رسول رب العالمين عليه الصلاة والسلام فهم جاهلية ما فيها هو النسان كيسترا وأشدها تئر بدو خطرا أركنا في مصيبان تئر قده عدم إيمان بالقلب قلبنا منو دبو بما جاء به الرسول والرسول دفين اتأمنوا دبو تر قده وان جاهل كيسترا نرى فإن أضيف دوب فإن أضاف يو إركسا إلى ذلك سنرت أما اللي يو دبل الاستحسان وبريما مدايفة إساني ما عليه أهل الجاهلية والجاهلية والرجل إساني اتمداج مدايفة إساني يو اتدبل ما عليه أهل الجاهلية تمت الخسارة خسارانة كترت قوتم تدوب كما قال الله تعالى أكربين جدت والذين آمنوا بالباطل والباطل اتمن وكفروا بالله رب التلي كفر أولئك هم الخاسرون والردقان خسار والرسن يولال تدوب والرجاهلية الرجل سني ولي اتدبلت أما الله استحسان إساني مدائفتني تابتوني إساني ما عليه الجاهلية. Lamaan santu irra kataraa, irrallee badduu, irra haqarraa fagoo. San wayta walitti fidde duuba alaa dhaalika khasaaraan isaanii achirraa sabat. Rabbiin waan jedheen: walladiina aamanuu bilbaaxili, warri baaxilatti amane, وكفروا بالله، ربت كفر، أولئك ورسن هم الخاسرون، ور خسار إسان. هكا صندوب شيء akka مقدمات متى دريت فيدي. المسألة الأولى، مسألة 128 irraa فتوقفات سيرو فدوب شيء رحمه الله. المسألة الأولى، مسألة تقفة: ما عليه الجاهلية وخالف النبي عليه الصلاة والسلام أنهم يتعبدون بالشرك الصالحين في الدعاء الله وعبادته، ويريدون شفاعتهم عند الله لظنهم أن الله يحب ذلك وأن الصالحين يحبونه، كما قال تعالى: ويعبدون من دون الله ما لا يضرهم ولا ينفعهم ويقولون هؤلاء شفعاؤنا عند الله. وان جدين دوب شيء رحمه الله، مسألة القفات والرجاهل يا رسول الدين خلاف عليه الصلاة والسلام. أول مسائل تقارتنا لاي مسألة 128 كيسات القفة كلمة كدرا شيء كمقدمات في دمة دريت في. المسألة الأولى، مسألة القفة: أنهم أي الجاهلية يتعبدون عبادات وتني بالشرك، شرك رب جبرا، بشرك الصالحين والرقداري ربتي اندي قدو. أخواننا جاهلي يا ربي وانجدين تبارك وتعالى والرقداري ربتي اندي قدني والرفاسقا يا ربتي اندي قدنو. أصل ما يو زمن أما جركنا بك قريت نمني جاهلي يما برأتي ترين تجيرا مالي يوجد توركنا الصالحين ربتك اندي قدن. زمنك نوان أرجت نما غير الصالحين ربتك اندي قدن تبارك وتعالى. فرقي الدانجرا وكذنك قال التلاج أنهم يتعبدون ربي جبرني بالشرك، شركين بالشرك الصالحين والرقداري اندي اتقدون في دعاء الله وامت ربيتي وامت ربيتي وعبادتي ربي جبروا كيست. يريدون دوب وانفدا شفاعتهم، شفاعة الصالحين عند الله، ربي برت شفاعة صالحاتي في ورقداري ربي تكن دي قدن لظنهم سعى إساني تيجت إن الله ربي يحب ذلك أكوى ربي وانسا جالتت أكس أمنني سياقل ورقداري ربي رجينا ليقربونا إلى الله زلفى جرني سنين ربي كبروا ترى الجاهلية. وأن الصالحين يحبونه وكدوا بيسا شركي ربي تكندي قدوسا ورق الدارين جالتني كما قال تعالى أك ربي جرت: ويعبدون من دون الله ما لا يضرهم ويعبدون إن كبرا من دون الله ربي أست ما إسا كبرا لا يضرهم الركب. بكتنا دوب واحدنا لا بارك الله فيكم. وان جدار ربي ما لا يضرهم ويو كبروا بات نسان الركب عكسي صندوب الله ربنا الدار والنافع. أما الدار والنافع هل اسم من أسماء الله تبارك وتعالى ضار؟ لا. أسماء الحسنى راتكان أسماء الحسنى نسل ما يمتن حسنى سياقلو بكتنا كغاري تدمقا. أسماء الله تبارك وتعالى كل والحسنى. أما ما لا ينفع ما لا يضرهم وانا ما إسان قون يو قبروا باتن اللي يو قبرن اللي هما إسان قون عكسي سياقلو ربي قبرن اللي نما فيد قبروا باتن اللي نما بيس ربي تبارك وتعالى لأنه ربي ونمان خلقي بني آدم أومي يعبد الله نما قبره في اللي بلما سين نما قبرين كإرى قرقلي في اللي إنتكم ربي تبارك وتعالى. إذن ما لا يضرهم أول مسألة جاهلية. ما لا يضرهم ولا ينفعهم إسان فينهمان ويقولون وان جدن دوب هؤلاء وركن شجرا حجرا أما صالحين الرادو بتاجرا شفعاؤنا شفعاء نفودني إرقاما قدو ربي تنودكا عند الله ربي برت يوم الحساب وان جدني ورك ورب ربي تنودك شفاعة نفود ورهجر مقا إسانيتين إساني الرام فايدر رجين أكس جدني قبرني ربي تبارك وتعالى إساني أكس جرت رسول إرك وقال تعالى خالف خلاف سني والرب جدندو والذين اتخذوا من دون الله أولياء ما نعبدهم إلا ليقربونا إلى الله زلفى والذين اتخذوا قدة من دونه ربي أسد أولياء جالنو قدة بكسنك قارين على لدو من يحبون نما جالة كإتديسا كجلت كإساجة واديسا كإساجة وجالة كإساجة واجبا قدة ويتدبة إلا ما نعبده من قبر إلا ليقربونا أكل كليسنه ملئ إلى الله كما ربي زلفا كلينا نكليسن مجلا إرافينا جدا مباشرة قبرتي إساني ذان بربانو رب مافدمنا قروا كراكنا رنما بابتي إبادان كراكنا خالفهم النبي عليه الصلاة والسلام وجاء بالإخلاص والعبادة الله وحده أمدوب ديبئي قرآن التلال دوب رب تبارك وتعالى ويت رسول إرك عكسي سنين في رسول لمسألة إساني بجرن انخلاف وهذه تندوب أعظم مسألة مسألة إذا قدوت خالفهم فيها رسول الله صلى الله عليه وآله وسلم رسول ربي اتخلاف فأتى بإخلاص إخلاصا فبكسان شركي قدن فأخبره إنما أنه دين الله إخلاص لدين ربي أكتي الذي أرسل به أكربين أرجين جميع الرسل رسل توتمرا وأنه لا يقبل أكربين أرجين من الأعمال دلقرا إلا الإخلاص قل كل ملئ وأخبره أما الله إنما رسول عليه الصلاة والسلام أن من فعل ما استحسنوا أن ما فعل ما استحسنوا ونسان دلقني تلفتني اتمدى جنم دلقي فقد حرم الله عليه الجنة ومأواه النار جنة ربين حرام أكرت قليب ودين بكسان اتماعي آنا جهنم تاتلئين السيف مسألان تندوب أخواننا من عظائم المسائل مسألة قرد رسول الرب خلاف ما عليه أهل الجاهلية وهذه شيء وانجد دوب رحمه الله وهذه هي مسألة التي تفرق الناس لأجلها بين المسلم والكافر مسألة تندوب أخواننا تربي ندبت قبروا نبوت واني قبروف أولياء في دقاء في مك قبروف ليقربونا إلى الله زلفى جدنزل بل كبيس ور كافرات ور إسلامات اتدام بي مسألة مسألة من لي أخواننا نمائفو قبض مسألة يوتن نمان في جمعين ماتي في والاتقبون نمان لا فائدة فيه وهذه هي المسألة تني مسألة تكا تكتن التي تفرق الناس لأجلها سببا إسيتين من اتدام به بين المسلم والكافر سببا كافر بإسلام اتدام به أس لأنه ور كافر ربين كبروا فدم بالشرك ور إسلام الله ربين كبروا فدم بالتوحيد كيف يجتمع دوب أخواننا المشرك والموحد والاتنفن أسي بكين أما اللي الولاء والبراء أسي بكين نمني يوفهم أما اللي بكين نجلابه أسي أما اللي بكين نمني يوفهم كرامة الدنيا والآخرة رجل وأخواننا بكي أما اللي مداهنا في مجاملة أما كلمة بمرة ديم نقب أنينا ما يسوب أرباكي أسي أبليا آخرة ولأجلها تناجت تفرق الناس لأجلها بين مسلم وكافر مسلمة بكافرة تدام بهن وعندها وقعت العداوة بكتنت جبان. ولأجلها شرع الجهاد، جهان اللين سبباتنا كراته سببان جهان اللين اتين يمم ربين أذن للذين يقاتلون بأنهم ظلموا ربين جلين سبباتا. ولهذا أخواننا وني سببان أدنيان التدامبات، ولهذا وني أدنيان الرنقاء تدبتن، لأنه أصل ما يو الأمن لمن نجين كأنه الذين آمنوا ولم يلبسوا إيمانهم بالكفر ألا له الأمن والرسول أمن تيساني. ولأجلها شرع الجهاد كما قال تعالى وقاتلوهم حتى لا تكون فتنة ويكون الدين كله لله. وقاتلوهم للآن حتى لا تكون فتنة هذا كفر تبمت. الفتنة هناك أخواننا آياتا، آية الأنفال، الفتنة هناك الكفر، كفرين تبمتي دوبا دنيا قبالا إلى قيام الساعة، الحق والباطل والمبقى ديما، لأنه زمن الراتقو عين قباء ولا انجفتون الملا. والعاقبة للمتقين ورب صداتو في بودين جروا الحق والباطل والمبقى ديما، لأن الله قد رب تبارك وتعالى جنة الله أمي جهنم أمي لتشوفوا ربي إنك كتبت قوتو تاو. إذن الحق والباطل والمبدأ ديما. وقاتلوهم للاني حتى لا تكون فتنة لك فتنة تبنتت ويكون الدين كله لله، حق دينا متن ربي سبتت تبارك وتعالى. الثانية المسألة الثانية صندوق مسألة الكفار فرسول الرد خلاف أهل الجاهلية لما فانتن سنلين دوب من أخطرها تإر خطرات إر جبدو دي زيادة سني ولين أخواننا مسألة أمر فاجر تتن. بل جاهلية من ينتسب إلى العلم والركسيسا خلاف سياق وسلمان من جاهلية ويتجدا ولم تكن نما تكا دين اسلاما برتين جلات مسألة جاهلية دلقان. بل نمني دينا برتين ليو قديسة قرر راقره أشد الجاهلية سين مسألة نالالا. الثانية مسألة لما فات رسول الدين خلاف أهل الجاهلية أنهم متفرقون في دينهم دين إساني دي تدان قدمو أحزابا في جماعة في فرقة تدان قدما مقا أدى في وان أدى بابة سنين فقادني وان جدين دوب الشيخ رحمه الله. الثانية أنهم متفرقون في دينهم دين إساني دي تدان قدمو كما قال تعالى كل حزب بما لديهم فرحون، كل حزب من الأحزاب جماعة مرتنوا بما لديهم وميسان برجلون فرحون اتجمدا ولو كان الكفر والبدعة والفسوق اللي. وكذلك أكما في دنياهم دنيا رت اللي أدوان بچاو أخواننا دنيا سياسة اللي أدوان بچان، جرين دنيا اللي أدوان بچان، دين اللي أدوان بچاني. رسول دوب خلاف سنين دفع الجمع ولاتقبوا كلمة الناس كيف جمعان دوب بكين مشاكل لجروج أخواننا تقجماتنا نويدو اتنمواما مشاعر أما ولي قلتي كلمة دنيا قباجل المسلم والكافر والجاهل والعالم تقجماتنا نويدو اتنمواما قروب تقجمات ويتنمواما كتاب ربي تفدوب ديبوتو أصل من أصول المسألة. yoo achirraa fahamuu baatan duub tokkochummaa achirraa fahamuu baatan rakkinnaa siyaa galu. وكذلك في دنياهم أدنيات اللي أدام فجان ويرون ذلك هو الصواب أدام فجاني تك تكون أدام بهوسا تقاسيان يقاسيان. فأتى عند فين دوب رسول الانخلاف بالاجتماع والإقلاب في الدين دين الرد. بقوله جت ربي تنفذ رسول عليه الصلاة والسلام شرع لكم من الدين ما وصى به نوحا والذي أوحينا إليك وما وصينا به إبراهيم وموسى وعيسى أن أقيموا الدين ولا تتفرقوا فيه. آيات أخواننا من محكم كتاب الله تبارك وتعالى. أتقارينا لا دوب آياتا وأن جدار ربين تبارك وتعالى حال درء الرجل الجاهلي ما وان الرجل مجل فكاي متفرقون في الدين والدنيا. جاء القرآن دوب والنبي عليه الصلاة والسلام على جمع كلمة المسلمين. على ماذا جمع عليه الصلاة والسلام دوب؟ من الجماعة دوب في ضوء الكتاب والسنة. بكي بيكو برباكي سواس أخواني بك نمني مجرد النمني ويتواء جيفت أما ويتواء مجردا عن الهوى تهيا قبربادو قبر. أخواننا نمني وها قبرباد هوى في شبان كيس جرات لا يهتدي إلى الحق أبدا. حتى ويتبرباد فنمني من إساتي به يوم خرج من بيته حتى بربادا ويتبه لا بد مجردته عن الشبهة حكم بربادته قبل لأنه سلطن دنياتي فاخران لها قبة جلابها حكم قبته يونمني بيكو قبل فكيف يتمسك الحق حكم يوكمت قبته الرتتا. أخواننا النفس والشيطان يدعوان إلى الطغيان. لا بد لم يكن دوب بيكو قبل انتو فين دوب رسول رب العالمين بقوله تعالى شرع لكم ربين كرائسني قد التشريع. أما دنياكم وانجر أخواننا وانجرنين باللمان لغة عرباتي وانجرنين مجلس التشريع ما الكراء قد يوجد وما نمر بالتجرات. أما ربين هو المشرع تبارك وتعالى وانجد ربين خلاف سيادة الجاهلية زمن ما الرجلا اتخاذ باللمان إرادهم كتاب ربي دي سني تبارك وتعالى والربين لفبوس دي سني وان بلا كرا قدتو نملك ونية فلتني باللمان جرني اقصيدوا بشريعة لبكايا لي نعوذ بالله من الخذلان في الدارين. شرع لكم من الدين وان جرني مثلا كمتين وفلن هيرا وهاتمني جرني وانا ترجد بل أمتهم إسلام أحزاب أرجت لابد هيرة متوقم حتى قاري مزراتنا جلب أهلالا وان جرنين كمتين فلن نما فلن مسألات متوقم نهيرة. الجاهلية أخواننا نمني مسجد كيسة جاهلية من أمنا بل كتاب حركت باتیں جاہلیت امن املا بل اسود ودعائی تہے نموام جاہلیہ اسود بین اتنموام املا لا بد تدوب المعرفة الحق قبل الدعوة إليه. مشاكل زمنك النجير يدعو إلى الحق من لم يعرف الحق تبارك زمنك أما زمن أما جركن نما حقا بيكنت وقت نمواما سياغلو وان جدنين فاقد شيء لا يعطيه نمني هما أركان قبل هما كنون دندي. أولا غصوم النماوت ومن در معرفة الحق من عادة الجاهلية أخواننا يدعون الناس إلى ما لم يفقهوا ولم يعلموا وان حقيقة كيسن بيكني آياتنا كغارين والا شرع لكم ربين كرا إسني قد دينا إسني قد شرع إسني لفكاي من الدين دين الرما وصى به نوحا والنبي الله نوح إفدام ما أمر نوحا والذي أوحينا أما اللي وحي قول إليك كما أيها النبي آية دوب تعظيم النبي كيسجر سلا مقام وانفد والذي أوحينا إلى محمد لأنه نوح مقا صريحة نمم مناسبة سلا لمسات البيانية تآيا كيس جرد سلا بكسل اسمي ظاهرات وان جدنين وضع الضمير مقام الظاهر. فيه تعظيم كيس جرى صلاة ربي وسلامه عليه وأنه من أعظم الرسل. وأوحينا إليك ست الله ووحي قول أمة أبكراك رب تبارك وتعالى. وما وصينا به إبراهيم نبي الله إبراهيم اللي أمر، وموسى نبي الله موسى في وعيسى أولو العزم جرانين أنبياء شننتن أنبياء شنن ست ممدتنا وان جرانين أولو العزم. وعيسى أن أقيموا الدين وسيان كنوتا شريعان كنوتنا والربين كراغ تبارك وتعالى والربين هيرا قديل فنما كاي أن أقيموا الدين دين أكد أبدني كجلتني جلدينتن. أقوامنا فكيف قيامة الدين؟ القيامة الدين سياغلو جرون ما كيس دينا سينو ملجأ قدتشو اتدابو يو الخلافا كتاب ربي اتدابو يو دلقوا فلما قال الله وما قال رسوله جتشو. هذا هو قيامة الدين. سني والإندوب ولا تتفرقوا فيه. أغوامنا من وصية الأولين والآخرين. والردرا والردوما أنبياء والربين دام دينا اللي قجل شاقت قد دابا. أما اللي ولا تتفرقوا فيه ابتدان قودمنا. أخواننا أمني أحزابا في فرقة الدان قودم لم يقيموا الدين. وبالتالي أما اللي نمني أحزابا في جماعة الدان به ليسوا على الحق، لأن الحق واحد، الجماعة واحدة لا عشرات. حق اللين تبقى ما سياقلوا حديث افتراقات دوبة ديب دوبة وانجل الرسول مرتنو جهنم سنت فرقان سن إلا واحدة. إذن دوبة أخواننا وانا ترقد نما قرآن حديث اللي مجرد لفظي ملي معنى قبو إلا لما يتون من أصو آياتنا في قرآننا حديث قرآن يتفرقون مقا أداك ما أنزل الله بها من سلطان بابة. أمني إسلاما دوبا أحزابا في جماعة الدان قودم ربي وان جدين ولا تتفرقوا فيه تدان قودمنا أدان بهنا فرقة فلانية جماعة فلانية مقا أدان بافتنا. إذن دوبا وان جاهلية ربة تتفرق وان رسول لدفين الاجتماع. إذن دوبا أما وان من ينتسب إلى الإسلام بل إلى العلم نما علمي تفركس كوام مسألة قبل بعثة الرسول دلق والكتدوب تفرق الناس. نعم. وقال تعالى ربي وانجل إن الذين فرقوا دينهم وكانوا شيعا لست منهم في شيء. إن الذين فرقوا الدان قودني الدان باسا دينهم دين إسامي تبت الدان قودمني بكتكت أحزاب جماعتهم وكانوا شيعا شيعا ندوب أخواننا شيعا أما جرتومتي لفظي تسلمت معنا شيعا جماعة إسانوا والنتين إيقال من شيعة علي أي جماعة علي جماعة علي. إذن وكانوا شيعا فرقا وأحزابا جماعة جماعته والرسول لست أتنتان أيها النبي ليس اسمي نسيت آذن منهم دار مجرورة كبر لستنتان أيها النبي منهم إسان الرا في شيء وما تقون إسان الرا تقون. دوب أخواننا ونرجت على الدنيا من يدعو إلى الدين والنبي ليس منه عليه الصلاة والسلام. لماذا ونملك إلا لنا أخواننا أصلا ما يدعو إليه الناس نملك غاري إلا لنيسي آدلو وان الرت نموام كان نمني أكا هبتيت انتليك قبل لالين. لماذا؟ قبل كل شيء النبي عليه الصلاة والسلام وان ندفيني فيه وان من خلافين أكا تنالا لكتاب كندوب أخواننا فاصلة كتاب نمني طلبة العلم أما نمني قبرباد أكا غاريت انتليك قبل لالو. وقال تعالى ربي وانجلين تبارك وتعالى ونهاهم عن مشابهتهم مشابهة الجاهلية أكا ور جاهلات الفتان ربي نمردوب بقوله. Jecha isaatiin Rabbiin amre. ولا تكونوا كالذين تفرقوا واختلفوا من بعد ما جاءهم البينات. ولا تكونوا أيها المسلمون انتهنا. ولا تكونوا انتهنا دوب لا ينسن أخواننا. لا ينسن. ناهي سياقلو. لأنه تكون فيه مضارع دوبا مجزوم. لا ناهي في نافيا كذي تدام باسا. لا ويتيسين نافيا تاتفيلين دوبا مرفوع. لا ويتيسين ناهيا تاتفيلين دوبا مجزوم. أما فيلي مضارع مجزوم سياقل وأسماء الخمسة بحذف النون. ولا تكونوا انتهنا كالذين تفرقوا أكوريت أدام به أدام قودم انتهنا. واختلفوا والخلاف يوم سنو من بعد ما جاءهم البينات. أخواننا وركم جاهليان لقد ما لي يوجد جاهليان قبل الحق والخلافا. أما ور ربين زوج بعد الحق أكنمني والخلاف. وماذا بعد الحق دوب إلا الضلال. أكا غاريت انتلا بكتنا لالا. لأنه النبي عليه الصلاة والسلام وان جدين انتهينا التورع قربت والخلافة اتدام به ايقحين إفي أدام نما به كيستو نمني ايقحق به. أخواننا أشد دلالة بعد الهدى نعوذ بالله. نمني ايقحق أرقين دوبت جاهلي يمر جراتشون لمصلحة ما. أما وانا تربط في زمننا هذا nama siin jedhu dubbiin tun haqaa laakiin ummanni akka jiruun garana jira akkam goona dhufaa jirti masalaan sun. Alistidlaalu bilkasra heddummeenna wahitti daliilfachuu biduuni ilkitaabi wassunna. نعم. ولا تكونوا انتهنا كالذين تفرقوا واختلفوا من بعد ما جاءهم البينات. ونهانا ربي ندوك دوب عن التفرق في الدين بقوله جتشيساتي واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. واعتصموا أمري في ليسن يا أخواني أختي وأخي في الله يكدارين لال. واعتصموا قبطا مال قبطا بحبل الله. مسألاتنا ناتين تلاك قارين لالدو ما أكثر الداعي دوب ورنم وامؤكمدو كلاكي وان اتنم وامنبة. أول الرب تبارك وتعالى جماعة والقيتي تقلتم ما جلتنا موامان جل. وعلمة مهمة التمسك والتماسك. ما بكتنا ولي ببتنا بارك الله فيكم. الدنيا قبانا من تقلتم هندو الدنيا نكملي تقلتم. مثلا سياسيا الدنيا تقلتم أرجيت. أصل ما يو بشريا كنمني وللتجم كنمني tokko nama kaanirraa hin gabroomne beekan biduuni shari'aa aqliin beekan. Sanii jecha amma aalamarraa waan argitu biyyi takka yoo biyya takkatti duuluu feete nama barbaadatan nama tokkochoomsanii waliin galanii maqaa baafatanii itti duulan. Uf duuba deebi ilaali tokkochummaa sooveetirraa neetoon uf duuba deebii haga ammaatitti aasifatu fulaan haga wal gayanii nama tokko nama waamatanitti addan deeman. Bal gaafa garii nama irra da'iifaa maqaa callaa irraa barbaadatan. Mootummaa addunyaa gubbatti amma biyya gariitti dultu warroota garii ka homaa humna hin qabne maqaa callaa waamatan akka tokkochummaan achii mul'atu. Laakiin tokkochummaan irratti tokkochooman sun hal tuwaafiqu kitaaba Allaahi wa sunnati nabiyyi laa. ما بكتنا لال. واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. ربي وان جدين تبارك وتعالى والقبضة كتاب الرد. مثلا نمني يولك إلي قبادة أجار قبادة بس يو في والقبضة إلي والإنسان يو وقبضة ملي بكتنا مال تجرى والقبضة وقبضة جرى. أما إران تركان وطني واعتصموا بحبل الله جميعا بحبل الله جميعا وان جدنين جميعا الله بصرا بحبل الله تندوب يوكان معنا يوبا قبني لالا. Yookaan ajaayyuu irraan qaban. Wanni barbaachisu duuba attamassuku wattamaasuk, wal qabatanii qabatuu barbaachisa. Bal Rabbiin osoo jamii'an amrin dura waan qabatan amre, waan jedheen: "Wa'tasimuu bihablillah", haada Rabbii qabadha. Zamana garii yoo namni tafriiqa ta'e, الجماعة من تمسك كتاب الله تبارك وتعالى. أصل ما يو الجماعة ما المعني به في كتاب الله. الجماعة من كان على الحق ولو واحدة. Osoo nama tokkollee taatee nama haqarra jirutu jamaa. Jamaa'aan aslimaayyuu lugawiyyan wa shar'an waytetti deebi'an addaan jirti. Lugatan waan jedhaniin الجماعة كثرة من الناس. شرعا waan jedhaniin من كان على الحق ولو واحدة. Osoo nama tokkollee taatee nama haqarra jiruu waan jedhaniin jamaa'a. Bakka tana duuba xiinxalaa akka gaaritti ilaala. واعتصموا بحبل الله، هذا ربي كبتا، جميعا ولي جلال، ولا تفرقوا، اتدان قودمنا، جماعة في أحزابا فرقان الدان قودمنا. صندوب مسألة لما فاتي رسول لجاهلية خلاف، لأنه جاهلية متفرقون، gosaan addaan qoodaman، gandaan qoodaman، biyyaan qoodaman، kutaan qoodaman، diinaan addaan qoodaman، ahzaabaa fi firqaaf jamaa'aan qoodaman. والنبي جاء بالاجتماع. ثالثا، الثالثة، مثلا صدفة، أن مخالفة أولي الأمر وعدم الانقياد له فضيلة، والسمع والطاعة له ذل ومهانة، فخالفهم رسول الله صلى الله عليه وسلم. أخواننا، مثلا أما الجاهلية وخالفه النبي عليه الصلاة والسلام تنا إراته وان أرجن. دوب الجاهلية ولاة الأمور، warra Rabbiin amrii harka itti kenne ka bulchinni harka jiru khilaafuu waan itti beekan, fadiilatti beekan, jaynummaatti beekan, ebaluun kun amrii namaan fudhatutti beekan. Yaa turaa, duuba akka gaaritti naa laala. Jaahiliyyaa amma addunyaa gubbaa jirtu ka warra Islaama himatu hedduu naa laalu. أخواننا، الخروج على أئمة وولاة الأمور fadiilatti beekan، bal jaynummaatti beekanii waan jedhaniin, masalan warra minbara irratti bahee ulaa bulchaa warra biyya bulchu irratti ka'u, ka sawraa ummata irratti kaasu ulamaa hin beekan. Waan jedhanii sheekh fulaan uf duuba deebi'ee. Duuba zaman amma jirru kana الفرقة الأخوان المسلمين وغيره dirreetti bahanii dariira irratti waan jedhaniin: الشعب يريد إسقاط النظام. Nama achirratti bahee dubbatee manassaata bakka san irratti dubbatee sheekha shujaa'an beekan. Warra minbara irratti bahee ay wallaatu umuur irratti olola godhu lamaa irratti shujaa'an beekan. Wayta mamlakaa fi yookaan khaliijattuuf duuba deebiti. Warra akkasii ka nadaamaan akhwaan muslimiin ni lama: warra nadaama qabuu fi ka nadaama jamaa'aa keessa jiruu fi warra tokko tokkoon jiraatu. Heger duuba wayta ol deebi'ee namni kun minbara irratti bahe يوم الجمعة، أما خطبة، أما محاضرة، أما إنترنت keessatti waan jedhanii: فلان ما شاء الله رباني. Hajaa irraan qabu wullaataa fi warra biyya bulchu akka inni irratti bahu. Mas'alaan ammoo mas'alaa jaahiliyyaati. النبي جاء بخلاف ذلك. رسول عليه الصلاة والسلام مسألة خلاف يزيد. حتى دارين لا دوب، مثل يوسف القرضاوي، محمد العريفي، سلمان العودة، فلان فلان، warroota buxuulaa siyaasalu jaynummaa wanirraa tolchan. Aljaziira irratti bahanii wullaata umuura arrabsan. Waan jedhaniin irratti bahanii ummata olola irratti godhan. بل هم دعاة ديمقراطية. Gama kaanii gara kaanii wanni isaan itti waaman osoo kitaaba taatellee akka kawaarija duraaniillee وكان الأمر أسهل. Osomaa hakuma akkuma kawaarija duriillee kitaabatti waamanii maqaa kana irra caaltii siyaadanuu، لأنه khawaarijni duraanii waan jedhaniin: "إن الحكم إلا لله". Khawaarijni ammaa ammoo dimokiraatitti nama waamti. الفرق بين الخوارجين، أخواننا، خوارجni duraanii ta aslii hundee durii. Maqaa kana fahmiin isaanii dayyiqa haa taatu. Homaa fahmuun dandayanii balaadaa si haa galu akhwaanana. Min ashaddi aljaahiliyya namni irra waan fahamne addunyaa gubbatti takfiira. Warra takfiiraati. Li'annahum laa yafhamuuna shay'an. Warri sun duuba warri duraanii sun haasoo akkas taatu kitaabatti waaman. Alkhawaariju haadha zamaan ammoo du'aatu dimokiraatiyya. Dimokiraatitti nama waaman. Waan jedhaniin alhizbu al'adaalati walhurriyya. Walhizbu al'adaalati wattanmiya. Bakka jiran maraa laalati maqama isaanii ilaali. Alhizbu al'adaalati wattaqaddum. Alhadaarati wattaqaddum. Maqaa isaanii. Idan duuba laalladhu jaahiliyyaa namni masgiida keessa dhaabatee jaahila ta'uu mala. Kitaaba harkatti baatee ka deemu jaahila ta'uu mala. والنبي يخالف ذلك دوب طاعة ولاة الأمر. بكتنا كجاريت نظامة. المسألة الثالثة تتدفى مما خالف النبي الجاهلية أن المخالفة ولي الأمر ور أمر ربي نتكني أركاقب تبلت بكتنا دوب وأنت كفامو قبل. من ولاة الأمور المسلمين مقالوا مالي كنوا معي بكتنا كغاري لالا يو مكان خليفة انتهن يو أما أمير فلان انتهن أنقبوا مثلا يو مكان كتوتات رئيس فلان أما رئيس الوزراء أما مثلا ملك فلان آن جبت دوبة دافة مكانك كانت فلا بد تهوقب أمير المؤمنين خليفة مسلمين مكانك الله تعالى جبت وولاة الأمور من هم خلاف يما جروا بكتنا زيادة أخواننا وغم دنيا بابي ما جروا فيه والروت دين قد أجيب مني في أمة دين قد أجيب من وأن مملكة كيست سمي ولين أدنيا قبرت في مثل نما ديما جرت عالم الإسلامي دراوان ترى موت ما تكترا الرسول عليه الصلاة والسلام أمة وان الرتقيس على مهجة البيضاء ليلها كنهارها الكني قيال تقو كراء الرتقيس بودر أخواننا مسائل مصيبة هددف وهددف وهدو نفتسن الرا أمم الإسلام تفرقا في فتنة أدبات تسين وصو منهاج نبي الراتب أمم أدام بي مع ثمان جنين ولاة الأمور المسلمين يا رئيسة في يا رئيس الوزراء أخواننا يوم ملك إبل في يا أمير إبل هل طاعة تختلف عند الأحمقاء الخوارج يوم قا خليفاتي من دفنس لما يؤطعان انجل. لماذا؟ لأنه فامي إساني تضيق سياقلو أكساو وفاومت ضيق أكا دارين على لدوبة ناجج أما وانجلني ورى دنيا الرجل كأمري ورى مسلمة أركاقب مرتنو كافرة أخواننا ورى مساجد كيس جوة زمن ورى دعوة جديد يموت ولولا ألباني متنيسني ولي خوارجا في تكفير دراني تبيان قبل تكفير أماسي هذا وانسلا أمنا أمة رتك بمباسا أصونمو قديم به وانمن در به إبسي وانسلا أمن في ده لم تات مسألة دبين افتسلا درو تبيا وان جدمو يقيداشي آتي فيدمن ويتقبه وانا من القبار دبة أمة كيست لفظي قدني سياقلو مسألة قوبدا هجر دوبة ويتو في الدبان دبة. المسألة الثالثة تتدفى مما خالف رسول الله صلى الله عليه وسلم الجاهلية والرسول الجاهلي والجاهلية خلاف أن المخالفة أولو الأمر وعدم الانقياد له فضيلة بيكن جيل ما تبيكن وان جدني شيخ بل من برر خطبة إسارة. Achitti irratti raddii godhe warra wullaata umuuraa ra'iisaa fi eenyuu san irratti. Ammaa malik eenyu irratti takfiiraa si yaadalu shujaa'a jedhanii. Akhwaananaa gariin isaanii amma of duuba deebi'anii waan amananii fi aqiidaa isaanii wallaalan. Tokko lama fakkeenya irraa isinii haa godhu. Namtichi jedhamu Abuu Muhammad il-Maqdasi warra Ordon waan katabe kitaaba jedhamu الآيات البينات في تكفير دولة السعودية. لا حول ولا قوة إلا بالله. أما اللين جنة يقالوا في تكفير ولاة الأمور السعودية جنة يقالوا الدولة السعودية ولما قالت دولة إن بيتندوب معناه في شعبا وحاكما ومحكوما. قافة كاني قافة إن قدنا من قبا معاذ كساس بك قبني قبا طائرة ورانا اسم إسلاما دواتر أردن كيست كقبني قبا قافة من تجسن قبا ورا تليفون اتوت وان جدين موتمة دقيت ندبت يعني ورانسي والبيكا وان جدنين ايغا نمتيجا قبا دوبا تليفون اتوت ركن ننجرو جانيسي قتيفنا eegasii duubarra akka namtichi qaata gubanii du'e beeke. Gabbahee waan jedheen duuba warri kun khawaarij kilaabu ahlinnaar akhwaanana ahlul hawaa akkanumatti ilaala. Asli maayyuu inda ahlil hawaa wanni namni bid'aa ittiin ta'ee sunnaa itti ta'u khilaafa ra'yihim laysa alkitaabi wassunna. Gabbahee eegasii ummata irratti waan jedheen haa'ulaa'i khawaarij isa khilaafan malee kitaaba rabbiitiin isi haa galu. حقته بيكي كتابة كتبها في تر بوضر ويت إذا خلافا وان جدين دوبا هؤلاء الخوارج نعوذ بالله من الخذلان في الدارين. أن مخالفة ولاة الأمور وعدم الانقياد له بساني وقانمو دبون أجيلوا في دبون فضيلة جين متبيكا والسمع والطاعة له ذلة لكأنة بيكا. علماء السلاطين جدنين اخواننا علماء اسلامات. اما وان جدنين جمعان قده حذيفة خطبة قرأ في مسجد النبي مسجد الله في مسجد بيت الحرام خطبة اني قرأنا مسألاتنا كيف جرى. وان جدنين دوب اذناب السلاطين علماء الحقوق حكومة اذناب الحكومة جدنين دوب ائمة السنة. أخواننا مشاكل لجرو أصو نمني أهلي قبو كإلمي قبو نم خلافه لكان الأمر أسهل. أخواننا من لا يعرف من الإسلام شيئا إلا ما أشرب من الهواء والرأى كثير من أعلم السنة علماء سنة وانجدون أذناب الحكومة علماء الدولة علماء السلاطين مقا كثير بازنين زيادة نعوذ بالله. والرأى كثير سياقا وأئمة السنة في هذا الأصل والركز دين الكنجرة. والسمع والطاعة له ذلة كدكانتات ومهانة سلفنتات. فخالفهم سنة الجاهليات فخالفهم رسول الله صلى الله عليه وآله وسلم رسول ربي خلاف. أخواننا دوب مسألة جاهلية بل دقيقة ما تكت مسألة ما تكت تكتدن. مثلا فكرنا سياقه قاف صورا مصري ربط حسني مبارك انتكاس وان جدنين الشعب يريد الإسقاط الحكومة. قاف كاني أمة مسنت مرسي انتكاي وان جدنين لا يجوز الخروج على ولي الأمر بنفس الكلمة سياقه كلي وان جدنين الموت يجوز أرقى قاف حاكم نسان الرادف لا يجوز. أهل الهواء أخواننا الجاهلية أكسي فكينا في وانت نسي أقلوا وانمقوا قبدا كعالم إسلام الرحمة ماجل لأنه مثلا كليك راقدا أرقى قاف إسانيت أصبات أمو حرام مالين حرام قدن دوب مجرد الهواء هوا ما سيأقلوا فإنم ونبرانجو أكا قاري لال. فخالفهم رسول الله رسول ربه انقلابه وأمر بالصبر على جور الولاة. أما اللي على أبله ميمتي مرتي موتما وان جرانين قاف قريب التداول السلطة موتما نمن وللرؤوه. Gaafa tokko kun ra'iisa tahee ganama tokko kun ra'iisa tahu, akhwaananaa, baaxila wanni sun. Namni kun yoo mootummaa Islaamaa harkaa qabaatee ummata bulchu, hatta almawti laa ba'sa bihi. Wanni filannootaa fi saaxinii fi namni haganaa hedduu tana bulchuun mas'alaa jaahiliyya. Gaafa ufii wal dhabanii irratti walii galuu dhaban saaxinii fidatan. Saaxiniin namni filamee kursirra gayuullee mas'alaa jaahiliyya. Mootummaan Islaamaa akka sadiitti dhufti, sadeenuu saaxiniin irraa tokkoomi. Akhwaananaa, fusaqaa fi jaahilaa fi zunnaata hedduu kaayan saaxinii. Eenyuun filatan yoo jette, man laa ya'rifu shay'an min umuuri nnaas, firraa dhiis diinaa Rabbi. Ka akkasiitti dhufa yookaan dubarti filama. Maaltu fida yoo jette, awaamaa fi ahmaqa dura saaxinii lafa kaayan, nama filadhu jedhanii. Rakkinni achirraa dhufu duuba maal ta'a duuba, akhwaananaa fillah? Asli maayyuu filannoonni amma addunyaa irratti deeman min masalati aljaahiliyya. Diina Islaamaa wullaatu lamri, waliyyu lamri akka sadiitti dhufa, ammaa khaliifaan akka sadiitti dhufa. Akhwaananaa, khaliifni duraa akka Abii Bakri Umariin maqaa dhayetti maqaa dhayee bakka dhaabee biraa deemu. Asli khaliifaa Rabbiin lafa fide tabaaraka wa ta'aalaa huwa nabiyyul Islaam. Ambiyaa Rabbiin ergachuu ture. Warra Banii Israa'ilillee Rabbi rasuulli waan jedhee wayta irraa dubbatu ummata duraan lafa ture. كانت بنو إسرائيل تسوسهم الأنبياء ساس يسوس سياسة. سياسان bulchinnaa siyaaqalu yoo siyaasaa siin jedhan, السياسان أخواننا تأمل فجرت تكجباتنامي. السياسة في الشرعية bulchinna namaatii fi nama bulchanii nama khayri irratti waamuun, masaaliha namaa qajeelchuu siyaasaa jedhaniin. Waan jedheen rasuulli: كانت بنو إسرائيل تسوسهم الأنبياء، إذا هلك نبي بعث النبي. Yoo nabiyyiin tokko du'ee tokko keessaa deeme, ka biraa Rabbiin keessaan baase. Eegasii duuba nabiyyiin sun ummata ka biraa Rabbiin ka biraatitti jijjiira, haga ambiyaan ergamni ambiyaa deemu. Bal ambiyaan gariin aakhira umrii Rabbiin kadhatan nama isaan dhaalu. Waan jedhaniini Rabbiin kadhatan tabaaraka wa ta'aala. Akka Nabiyullaahi Zakariyaatitti Rabbiin waan jedheen: إني خفت الموالي من ورائي. Yaa Rabbi, naa kenni jedheen ilma na duubaan na dhaalu. Nabiyullaahi Ibraahimiin abnaa isaattu dhaaluu ture. Akkasitti dhufan ambiyaa. Akhwaanana, almuhiim namni haqarra jiraatu, abbaan ilma duubaan qabachuu fi malika kana duubaan ilmi isaa dhufuu fi usraan takka qabachuun laa ba'sa bihi. Almuhiima ummanni haqarra jiraatee masaaliha ummataatiif dhaabachuu callakkara wanni barbaadamu tan. Maaliif ebalu amma waan ummata ittiin kaasan hukuumaan warra tokko keessaan baatu, ahlu Su'uudii fi ahlu Lahyaanii fi ahlu eenyu callaan nama bulchu, saniifuu itti ka'uu qabna jedhaniin ummataan. Sharxii miti, akhwaananaa, yoo ilmaan abbaa tokkoo ganna 100 bulchite rakkinnan qabu, إذا كانوا على الحق. المهم البشرية wanni Rabbiin irraa fedhu haqarra jiraatu. Yoo namni haqarra jiraate, mootummaan ummatarra deemtee ebaluuf ebalu qabatuun shari'aa Islaamaa keessatti barbaachisaami. Eegasii wayta ambiyaan dhaabbatte duub zamanu irsaali ambiyaa rasuula irratti xumurame. Khaliifaan Islaamaa achi as duuba karaa sadiin dhufti. Namni duraa ka duuba akka biraa dhaabee bakka san akka Abii Bakri Umariin dhaabetti, amma ahlu shuuratti kennuu, akka Umar ahlu shuuratti kennetti, ahlul haqqi wal ahli wal adl. Amma imaamni galabaan dhufu sadii tanaan alatti karaan hukuumaa irra gayanii shari'aa Islaamaa keessa hin jiru. Ta tokkoffaa amiira duraattu nama duubaa maqaa dha'ee, akka Umaritti Abubakariin achi, Abubakaritti Umariin achi kaaye. Lammaffaa Umar gaafa du'aaf deemu sakaraatil mawt ahlu shuuraa waan jedheen, isin keessaa nama jaha. Warri sun nama jahan san keessaa waan jedheen, bal waan jedheen, yoo tokko isin khilaafe tokkocha san hin dhiisina. Dhaabanii akkasitti warri shuuraa Abdurahmaan ibnu Awfii fi Zubayr ibnu Awaam, Talhaa ibnu Ubaydillah, Usmaan ibnu Affaan, Ali ibnu Abi Xaalib, warroota kanaa waan jedheen, isin keessaa nama tokko. Bal maqaallee dha'ee waan jedheen. Silaa Umariin, silaa Abdurrahmaaniin dhaabee biraa deema. Abdurrahmaan ammooyyuu hubbul maalii xiqqoo keessa jira. Umartu jedhee si haa galu. Waan jedheen ammallee silaa Usmaaniin dhaabee biraa deema. Hubbul qaraabatu keessa jira. Zubayriin dhaabee biraa deema, wayta dallanee fi wayta gammade haalli isaa tokkoo miti. Aliin dhaabee biraa deema, silaatii hubbil ra'aasaa qaba. Xalhaa ibnu Ubaydillaahitti kennaa, xiqqoo laafinna qabaa, hegar galee warra isaa fa'an mari'atuun mala. Boodarra waan jedheen, osoo Saalim jiraatee, mawlaa Abu Xudayfaa, silaa itti kenna. Osoo Mucaad ibnu Jabal jiraatee, silaa itti kenna. Amma jahan teessan keessaa nama tokko filadhaa, mas'alaatan. Taanamma irraa dubbadhu tanaa Ibnu Qutaybaas fidaa في السياسة من وصية الأمر الراتكا إسفد. إن شاء الله رسالة قرأوا بدين الراتكا بإذن الله تبارك وتعالى. Eegasii isin keessaa filadhaa jedheenii, filatanii deemanii Usmaan irratti walii galan. Garuu waan jedheen, namni ammoo yoo dubbii tana qabatee harka seensifate akka isiin taatetti bulchuu dandayu Ali ibn Abi Xaalib malee hin jiru jedheen. Ali waan jedhaniin, من أحسن الناس في تدبير السياسة، ammallee ممن تجامعت عليه أمور الخلافة martinu sanii jecha. Duuba Aliin fitnaa zamana isaatiif obsa inni qabu, xikmaa inni qabu, waan jedhaniin ulamaa'iin islaamaa, Aliyyi Rabbii wanni zamana isaa keessa fitnaa san fideef akka nu barsiisuufi في عزائم الفتن, akka wayta fitnaan jirtu namni itti waa bulchuu dandayu. لأنه من أفقه صحابة رسول الله صلى الله عليه وآله وسلم علي بن أبي طالب، لكن علمي إساتي في وان سلاجره شيعة فساد قل. مسألة صندوبة وان إسان ittiin beekan خلاف ولاة الأمور jaynummatti beekan. Aljaziira irratti bahanii arrabsan, ملك فلان، رئيس فلان. Minbara irratti bahanii arrabsanii mas'alaa jaahiliyyaat. فخالفهم رسول الله صلى الله عليه وآله وسلم وأمر بالصبر على جور الولاة. Warra mootummaa harkaa qabu zulmii isaanii irratti أخواننا kursii irra barbaaduun. وإن ظلمك وضرب ظهرك وأخذ مالك، رسول الجنة yoo isaan isinii qajeelan, khayritti isin amran, mootummaa haa qabaatanii obsa. Bal yoo kararraa goranuu، ما لم تروا فيه كفرا بواح. Ammallee فأطيعوه ما أقاموا فيكم الصلاة، خلاص. وأمر الصبر على جور الولاة، ودانقا tarkaanfachuuf zulmii isaanii irratti akka obsan. وأمر بالسمع والطاعة، akka dhagayanii qajeelanii fi gurra itti qabanii irraa fudhatan لهم isaaniif. والنصيحة، ammallee akka nasiihaa godhaniif ولاة الأمور أخواننا wayta nasiihaa godhaniif. حديث تميم الداري، rasuulli waan jedheen، الدين النصيحة، الدين النصيحة. حديث سنك gaaritti ilaala. Waan jedhaniin أهل اللغة، إذا كانت الجملة معرفة الطرفين، yoo jumlaan mubtadaa fi khabaraa lachuu معرفاتات، تفيد الحصر. الدين النصيحة، دينا مانو نصيحة في gorsaa في aqlii walii deebisu. فاصبر أبو إبراهيم، بارك الله فيك. مسألة في سؤال قديمنا ويتدرس الراباني، بارك الله فيكم، تفضلوا. إن شاء الله ويتدرس الراباني درسي قراني ويترابان نمو هدف في نقاشا في دا في سؤال اللي قديمنا. أبو إبراهيم فاصبروا، بارك الله فيكم. نمني دافي فدهك إني دبتك نما نقاشا فدلي ولي نقاشا قونا إن شاء الله، بارك الله فيكم. النصيحة، النصيحة دوبا أكيساني قد النصيحة مالي دوب أخواننا جينما من برغت باني على ولاة الأمور تولولا قدون. وان جد الرسول، النصيحة أدبتين بانيت اتهمانيت نمن الرادقة واترغانيت سوء تقرا جلان قرسني في قلقة ديرسنيت. وغلظ في ذلك، دبيس الرسول قد جبيس، وأبدع فيه وعاد، itti deddeebi'ee ittiin eegaleet itti deddeebi'ee rasuulli dubbii san gajjabeesse. وهذه ثلاثة قال الشيخ شين وأن جلدوب محمد بن عبد الوهاب رحمه الله وهذه ثلاثة سبينت الأمر الصبر على جور الأمور على جور الولاة الأمور والسمع والطاعة لهم والنصيحة سبيتنا. هذه ثلاثة التي جمع بينها فيما صح عنه فرسول ولتك بدوب وابس الراسبة كيست في الصحيحين أنه قال إن الله يرضى لكم ثلاثة أن تعبدوه ولا تشركوا به شيئا وأن تعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا وأن تناصحوا من والله الله أمركم. رواه المسلم وأحمد. شيخ ناصر الله نبيسا جامع الصحيح في الرادبت وأن جدوب شيخ رحمه الله سبين مبرباني درتون والرسول كيست والاتقاب حديثة كيست. وهذه ثلاثة سبينت هي إسنت التي جمع بينها ترسول والاتقاب فيما صح عنه ونسبة سبت كيست في الصحيحين بخاري مسلم كيست سبت أنه قال رسول وأنجد أن الله يرضى لكم ثلاثة ربي وسدي سني جمدي سني جالت وسدي ربي نسني جالت سني اتقوفي سني فت سدي مالكم أن تعبدوه أكرب كبرتن ولا تشركوا به شيئا أكرب كبرتني وأن تتقندي تنقون ورديت لكم الإسلام دينا والربي نسني جالة الرا أيها المسلمون كربي نتسني قوفي سني جالة الرا أن تعبدوا الله ربي كبروا تبارك وتعالى ولا تشركوا به شيئا سنتكا تكا جدس دين الرا فرسول الحديث أنا كيست والاتقاب وأن تعتصموا بحبل الله جميعا هذا ربي الرت والقبتش أخواننا بكتنا والنفامون برباكيس نمني أكجرون تقتشماتي والوام ها تقتشمنو أكدان باني حرك ولا قبنو نعم بالشريعة لكن مال الرت والقبن ناك الله نمني الله ربي نما سو تقتشما درن دبرسي وان الرت تقتشومن در دبرسي واعتصموا بحبل الله حبل الله كما دوب بأني الكتاب والسنة الصحيحة على فهم أهل السنة بكتنا لنا لال يوم نملكم حديثا في قرآن قرآن اجتمع عليه جد ولم يكن على فهم أهل السنة أما اللي مجتمعان أخواننا أهل البدع مرتنوا قرآن وقرآن كل نساني والخوارج والمعتزلة فتنة أحزاب مرتنوا قرآن وقرآن نمني وان برانا مرت قرأون جروا وزبطتشم ما فت قروا قرآن نسان قرآن سن هل على فهم صحابة النبي عليه الصلاة والسلام ويت جماعة الرسول وان جدين ما كان أنا عليه والصحابي هل كان فهمي سنرت تيدوب والنسان جدن سن نعم ألا تشركوا به شيئا وأن تعتصموا أتقبتن بحبل الله جميعا ولا تفرقوا إيه هذا ربي قبتن وأن تناصحوا أتقبرستني في ديبفتني في خيري أدني من والله الله أمركم نم ربي نمري تيسن اتكن أخواننا مقافة أقباتوا خليفة المسلمين جلان شرطيني أخواننا نملك رئيس يوتي رئيس الوزراء يوتي ملك يوتي من عموما سياقلوا من والله الله أمركم أمري تيسر ربي نتكن حديث إمام المسلم إمام أحمد وديس في المسند شيخ ناصر اللين تصحيح أو النت رادبة أديمني صحيح حديث ويتطلع في الصحيحين شيء جدين صحيحين كيس اللي أديمني مسلم كيس سجل نعم ولم يقع دوب الخلل في دين الناس حتى داري لا دوب ما جاءه النبي وخالف به الجاهلية مسألة الراتو إيسا ركني دو في قرمين بني آدم ركني سيندو بني آدم رسول عليه الصلاة والسلام المسلمون على الكتاب والسنة الرتقيس مال تركن في دوبها دمنا قدام فرقة يدام قدم حتى نمني يكفر بعضه بعضا قرين تيجا ولي على الفجر. Haga warra silaa wulloota umuura islaamaa harkaa qabu irratti bahan maaltu rakkinna fide? Waan fide laali. ولم يقع الخلل ركن الدفن في دين الناس دين أمتا كيست ودنياهم إلا سبب الخلاف بهذه الثلاثة. سديتنا خلاف ركن أمتا رقي أو بعدها أما قريسي خلافه. أصل ما هو المصائب البشري أخواننا هذا به إسلاما تاتت به إرى مشاكل قبل أصو أمني دينا تناركا قبل العالم الإسلامي في عالم الكفر بكرت كني رجبت عالم الإسلام نمني جراتشو دبابي يساتي بقت عالم الإسلام نمني دينا إساقتي أما ترجت أما أنو تقلوا عالم الإسلام سديتنا قديسة نيسي أقلوا أقوامنا ولاة أمور إسلامات بهن بقتني لندني في أمريكا فرنسا تقلني جراتا كل وطوان تنتنا موام بيا سنجرا بيا إسلام أمو كيست سبرنين جراتني رتباني ولاة أمورات بهن بكة ديمقراطي جرت بربانا جراني هم دواتو ديمقراطية أكا دينا بربان وردكم إيقاسي أسي بقتني لندني تقلن وكم نمني وذر خليج العربي لندن التجرات فرنسا في أمريكا التجرات ويتبي إسلاما كيس جرى لا يصبرون على الأذى ويتبك ديمقراطي ينفسوقا في فجور وأوروبا رد صبرني جراتا سيادلو قلبي يو هوادو يدوب وانتا تجدين رسول كالكوب المجخية أكا قدا درد الجميع فالفتك الدوب سنيتاج لأنه لا يثبت فيه الحق. ثم ثلاث ضفات الرابعة مثلا أفرفة أن دينه مبني على أصول عظيم التقليد الدين الجاهلية وأن قد تاني التجارة مقب تقليد جتشونا بيكا دوبا فانغموتي وديبي التقليد وان جرنون قلد وان نمني مرمتي كاية أما قلي مرمتي كاية أما هذا الدات وان الدات نمني مرمتي كاية تقليد إيراني قلد إيراني لأنه ويتنمني قال دانجي مسقوف هذا مرمتي كاية زيادة الدين الجاهلية تقليد آبائهم وان جرني وان أبوتين تيني رترت عادات إن تكلي وان نكلي الرجل إنا وجدنا آباءنا جرني حقا من إسلاما ودوبة بأني آدان تين نكلي دينا قبو فين جرني إنا لله وإنا إليه راجعون. أخواننا هذا جرني وقفتنا عاداتين جرني نعوذ بالله من الخذلان في الدارين. لأنه نمنيوتك إخواننا أعمال التبوتي جدب عن الحق حقا نرجو سياقلوا لأنه إنجام إيقة الجام مالت جامس يوجد الشبة والشهوة والكبر الجامس إيقة أفدوبة بأني وانجرانين دابة إنقدان نمتك وقفتا دبت وانجرانين وقفتا لني فين إنجالنا مالي نمكين نقول نعوذ بالله من الخذلان في الدارين. لا نحب الكفر وأهله ونحب الإسلام وأهله، هذا هي الولاء والبراء. رضي من رضي غضب من غضب، هذا هو دين محمد عليه الصلاة والسلام. نعم. الرابعة أن دينهم دين لساني دين الجاهلية مبني على أصول أصليهم دين من التجارة وقب أعظمها تئره الآن التقليد، فهو تقليد قائدة كبرى لجميع الكفار والكافر مرافون دي أصلي قائدة وإلى التجارة من أولهم وآخرهم والردرات والردوبال، كما قال الله تعالى كذلك ما أرسلنا من قبلك في قرية من نذير إلا قال مترفوها إنا وجدنا آباءنا على أمة وإنا على آثارهم مقتدون. أخواننا هذا هو دين الجاهلية وان أردن دوب وان اتئان ما جاء به محمد بن عبد الله خلاف الجاهلية. فنمارار هو مثلاتنا فسرا. الرابعة تفرفع أن دينهم دينا لساني مبني والنرد تجارة مقب هندين أساسني مبدينا لساني الرد دنبرمتي كتابت. على أصول عظيم أصول قدام تقليد تقليدا في جاهلي ما في أبوتيتين أكنا فهو قاعدة الأصلي هند دين إساني الكبرى قدو لجميع الكفار والرمس لا كافرا كلي أولهم وآخرهم كما قال الله تعالى أكم ربين جدت وأن جد ربين وكذلك الأمر كذلك ما أرسلنا من قبلك وإنت رسول ربي تصليا ربين قد جاهليان من جبر راقر تصليا ربين اتقوا قلبي قبنيسف وأن جد لا تحزن كجتشوتي سيادل وكذلك أكمسن ما أرسلنا من قبلك سدر في قرية مقالمة تكيسا من نذير نمد النينون تكاسي سدر اتنرجني إلا يو اتنرجني قال وان جتشوتر المترفوها أي منعموها والرتاجرات إسان كيسا وارتاقبوا إنا وجدنا آباءنا على أمة إنا نتي وجدنا إنرجني أي أقلنا إبرت دمين وان أبوتي آباتين الرد الجن على أمة على دين الأمة في كتاب الله أخواننا معنا سبيل النور الأمة وان جدنين طائفة من الزمان من جدن الأمة وان جدنين بني آدم نما الرجل من جدن تقل وصوتاه الأمة وان جدنين أخواننا دينا لله جدن الأمة ويتدين أن جدن كنوتا الأمة ويتزمن أن جدن نبي الله يوسف وأن جدن وفي سورة يوسف ربي وأن جدن وذكر بعد أمة الأمة لما تقطع قرتروا ويتجدن إن إبراهيم كان أمة قانتا الأمة طائفة جماعة لله جدن أمة ندينا اتفدن على أمة على دين وإنا على آثارهم آباء إساني تذكرى إساني مقتدون اتدين اتدين اتلالا أكنا جدني وقال تعالى ربي وانجده وإذا قيل لهم اتبعوا ما أنزل الله قالوا بل نتبع ما وجدنا عليه آباءنا أولو كان الشيطان يدعوهم إلى عذاب السعير وإذا قيل لهم أي الجاهلية يا جدا اتبعوا جلديما ما أنزل الله وربي موسى جلديما قالوا وان جدا بل نتبع ما وجدنا عليه آباءنا آباتين جلديما وان كلي أبوتيتين نرادكم وان كلي أرجنة نكلي أبوتيتين نرى أرجنة جلديما ندني أكا غاريبا كتنا لالا وان جدني نعم وان جدنين على أمة أمة أجدوك دين أغتر جنين جنيني وإذا قيل لهم يا إسانين جدا اتبعوا جلديما ما أنزل الله وربهم موسى قالوا وان جدا بل نتبع ما وجدنا عليه آباءنا بل وغبوتي تنرى أرجن جلديمنا تنجلن ديم يعني وان جدا ربهم أولو كان الشيطان أصو شيطان لين كتوتاته يدعوهم إلى عذاب السعير يتبعونه لولا سنك قاري نالال أولو كان الشيطان يدعوهم إلى عذاب السعير جواب لولا محذوف أصو شيطان لين وميسلا جلما ديمن يكم أما جل ديمن فأتاهم والرسول بفعل الله لدوب سوى نسار رجلا أصل ما مسألة كتابة كيسا كجر ما عليه الجاهلية وخالف النبي عليه الصلاة والسلام وأتاهم رسول بقوله رسول لدوب قل إنما أعظكم بواحدة أن تقوموا لله مثنى وفرادا ثم تتفكروا ما بصاحبكم من جنة وان جدين دوب قل وان جدتون أيها النبي إنما أعظكم وانا نسنين قرص بواحدة وان تكان نسن قرص مالي والنسن أن تقوموا لله ربي جتكاتني مجردا عن الشبهة والشهوة. إخواني وأخواتي في الله بكتنا كغارين لالا نمني يوم خرج من بيتي هكا بربادا. Qalbiin isaa qulqulluun tahin laa yadruku ala alhaqqi. Li'annahu waan jedheen Rabbiin tabaaraka wa ta'aalaa an taquumuu lillaahi li'ajli illaahi tabaaraka wa ta'aalaa. Maal irratti? Yoo namni kun haqa wayta barbaadu Rabbii jecha barbaaduu baate. Yoo haqa bakka isiin jirtullee barbaaduu baate. Shahwaa fi shubhaa irraallee qulqulluu tahuu baate. Namni sun laa yajidu alhaqqa abadan haga adunyaa gubbaa jiru. Limaadhaa namni haqa barbaadu awwalan qomti isaa qulqulluu tahuu barbaachisa lilhaq. Saaniyan Rabbii jecha barbaaduu barbaachisa. Saalisan bakka hayni jirtu barbaaduu barbaachisa. Akhwaananaa namni osoo beeku baaxila irratti obsuu fa'ammala bizamanin xawiil. Maaliif maslahaa jecha? Masalan waan jedhaniin maslahatul ummaa. Akka ummanni addaan hin facaane maslahaan akkas fidi. Tana hoo maa dalaydan maslahaaf dalayne. Akhwaananaa laa yukfaru bil maslaha. Asli maayyuu waan jedhamu jira ashirkul maslaha. Maslahaan si haa galu heger ummata addaan baha. Heger ummata akkana nuun jedhu. Heger ummata keenna akkana ta'aaf namni zamana dheeraa baaxila irra jiraachuun mala. An taquumuu lillaahi mathnaa wa furaadaa. Summa tatafakkaruu eegasii ammallee duuba akka of duuba deebitanii waan kana fikkirtanii ilaaltan. Maa bisaahibikum ka isin keessaan ergame kun min jinnatin maraatuma hin qabu. Osoo qulqullooytanii achi dhaabattanii ilaaltanii. Aqlii saliimaan qulqulluun laaltanii silaa beeytan ka isin keessa jiru kun akka inni maraatuma hin qabne nabiyya ar-rasuulu alayhi salaatu wassalaam. Naam. الخامسة تشنفى مما خالف النبي من أمر الجاهلية أن من أكبر وقوله تعالى تدراك إسايا تكف اتبعوا ما أنزل إليكم من ربكم ولا تتبعوا من دونه أولياء قليلا ما تذكرون اتبعوا أمري سياقلوا Ittabi'uu maa unzila ilaykum waan isinitti buufame jala deemaa min rabbikum Rabbii keessan biraa. Walaa tattabi'uu min duunihi awliyaa. Rabbii asitti jaalalloo awliyaa nama isin alaamaa itti irra kaa'attan. Nama isin wayiif jala deemtan. Gandaan naannoon eennuuf jala deemtan. Maqaa fi hizbiyyummaan jala deemtan jala hin deeminaa. Qaliilan waa diqqollee maa tadhakkaruuna hin gorfamtanii isin. أخواننا الحق بما يعرف استدلال أهل السنة وتلقي الكتاب وان جدموا كتاب كان الرد الراقوفتن. الخامسة أن من أكبر قواعدهم قواعد والرجاهلاء الاقترار بالكثرة ويحتجون به على صحة شيء من أكبر مسائل الجاهلية أخواننا. Ta ar'a warri silaa muslima jedhamu irra jiru mas'alaa tana akka gaaritti naa laalaa. Maa hiya haadhihi al-mas'ala? Al-khaamisatu anna min akbari qaa'idatihim qawaacidihim qaa'idaa hundee isaan waa irratti ijaaran al-iqtiraaru ittiin boonuu ammaa ittiin dagamuu bilkasrati heddummeen namni nu bira hedduu nama akkanaa qabnaa kastamaa ganaa qabna jechuu. Wayahtajuuna itti daliilfatan bihi heddummeenna san alaa sihati shay'i wanni isaan irra jiran akka sahiha taate. Osoo wanni nu irra jirru sahiha ta'uu baatte ummanni maa nu jala deemaa jedhan. Maa ummanni nu biratti hedduu jedhan. Maaliif namni nu jala deema akhwaananaa laa yu'rafu bilhaqqi bikathrati nnaas bal ahlul haqqi hum qaliiluun aslan. Kasraa Qur'aana keessatti bakka takka ka Rabbiin daliila itti namaa godhan jirtu lilhaq. Tanaa jecha beekuu qaba namni duuba addaliilu wattalaqqii wal istidlaal inda ahli sunna. Wayta jennu ta akkanaa tana itti feene. Naam. Anna min akbari qaa'ida qawaacidihim qawaa'idaa hundee isaan waa irratti ijaaratan. Al-iqtiraaru itti dagamu bilkasrati kasraa fi heddummeennaan wayaxtajjuuna hin daliilfatan bihi heddummeen alaa sihati shay'in wanni isaan irra jiran diinaan aqiidaan isaanii akka sahiyya taate wayastadilluuna alaa buxlaani shay'in akka wanni biraa ta isaanii alaa baaxila taatellee heddumeenna daliilfatan. Na'am. Biqurbatihi, akka hayni gabaabaa ta'ee namni irra jiru qaliila ta'ee gariiba ta'e. Wa qillati ahlihi, warri haqaa xiqqaa ta'uu daliilfatan akka wanni haqan ta'in. فأتاهم بضد ذلك، دبيسا ضد إسي وانسا دور دابة ربي نتفد، وأوضعه في غير موضع، بكيتت من القرآن، قرآن كيس ربي نفسه تبارك وتعالى، akka wanni daliilfatan daliilli kasraan ta'in, heddummeenna waan ummanni irra jiru akkan ta'in. Wanni daliilfatan, wanni haqa irratti daliilfatan, أخواننا، akka haqumataati. يستدل بالحق الحق، ويستدل بالحق كالسنة والكتاب. قرآنتي أو دوبا ديبت دوبا مليء كثير، لأنه ربي وان جدي ور لفرجه أكثرهم لا يؤمنون، قد النسانين من رب تبارك وتعالى يا أمن الله إلا وهم مشركون. أهل الحق دوبا أخواننا إلا في جبابنا في غربة أهل الحق، دبي سنيقسي أكا باطل والنسان فجرت تاج دليلا. كثرة أهل الجاهلية والأحزاب والفرق، هدمان نساني اللي نقاف دليلا. هذه مسألة جاهلية وخالفه النبي عليه الصلاة والسلام. السادسة، تجوفا وان جاهلي ما رجلت رسول خلاف، الاحتجاج بالمتقدمين، والردراني دليل كلي أبوتين تين آدان كلي إرتر وان آداب قبل جراني دليل فتو. نعم، أتقارين لاي. فما بال القرون الأولى جتشو أكا نبي الله موسى فرعون جرين. نبي الله موسى ويتاقى إبسي دبي أكا جرتوتي فرعون در لفكاي دليل قبل فرعون وان جدين دوبا. فما بال القرون الأولى، أمني دراني أكم دوبا موسى ورسدرة ور دراني أكم؟ وان جدين سن أمري ربي أركجل، لا يدل ربي ولا ينسى. تنافسي إرى أما دبتا جرورا دبتو جدين سن دبيني. ما سمعنا بهذا في آبائنا الأولين، تكا أبوتي تهنك دراني رايو ونمر فنتك إنيتون هاروا. أخواننا وان تكا يو هاروا الجنم كتاب السنة ديب إيه بينفتو حقتاتو فدتو، لكن يو كجبن تاته ما سمعنا آباءنا، أبوتي تهنن قر الرب لك إنيتنا تكا اتنقر. نعم. السابعة، تصدق رسول الخلاف، الاستدلال بقوم أعطوا قوة في الفهم والأعمال، فأولئك في المال في الملك والمال. ور أخواننا أبناء قبتي أقلا جدا كأما علماء أما أين جدا، يا إساني حقا يا إساني فجراتشو باتا مسألة إساني فنجر حقامي جتشو جاهلية وقل الفتح. أهل الجاه والرقبين لقبن إيه إسان الرنجر ورث نقامي تجتو مسألة جاهلية. مثلا وان سنجر مسألة كذي شيخ بلو قب كنا شيخ بلو في شيخ بلو دي باطلا سيادلو مسألة كذي يتجلب أني دليل بيتني. الاستدلال بقوم أعطوا رب كناف قوة بالفهم في الفهم والأعمال وفي الأعمال وفي الملك وفي المال والجاه موتم. فرد الله ذلك دبيس ربي لبت ديبس، وقال وانجد ربي: ولقد مكناكم فيما إن مكناهم فيه. وقال وقوله: وكانوا من قبل يستفتحون على الذين كفروا فلما جاءهم ما عرفوا كفروا به. أخواننا وان دليل فتن أبلوا في أبل ورأكناتي ورأكنا ما إيسان كلمات يوئسين قتال سن دليلا مسياقل مسألة جاهلية. وان جدا ربي: ولقد مكناكم سنيك من فيما مكناكم، ولقد مكناهم إن كمنوا بساني ورئيس دراسني فيما إن مكناكم وابسنين كمن ساني كنن قدر الرادن ديت الرا. سورة الأحقاف. وكانوا من قبل يستفتحون على الذين كفروا، أسين در مرة كافرة ربك تبشو ترى يهودا وانجتشوني ترى أميين والعربات نبي دفوتا ويت نبيين سندف. Isa waliin deemnee isin injifachuuf deemnaa wanahnu ahlul kitaabi haqa beeyna jedhaniin. Wayta rasuulli dhufe awwala man kafara bihi namni dura itti kafare isaan. وكانوا من قبل بعثة النبي يستفتحون اتكاكتشو ترا على الذين كفروا والكافر مشرك عربات فلما جاءهم ويتتلف ما عرفوا والنسان دران بيكا حي نسان بيكا كفروا به ورأوا ولا اتكفرتها. وقوله يعرفون كما يعرفون أبناءهم سنو ويتتكفرا ولا لنيتيمت osoo beekan akka ilmaan isaanii beekanitti rasuula ta'uu beeku itti kafaranii. Affaaminatu achirratti dhaabna biidni illaahi 8ffaa irratti har'a biidni illaah. Kitaabni duuba masalaa akkuma jenne 128 masalaa san walitti qabna duuba min masaa'ili iljaahiliyya ka rasuulli alayhi salaatu wassalaam irratti hin khilaafe wanni irratti. بارك الله فيكم وجزاكم الله خيرا. برغنا ولد بن دوب على عقيدة الواسطية. جزاكم الله خيرا والسلام عليكم ورحمة الله.